Erdem Bey'e hoş geldin Kutobiyon. Afrika'da Bobette Vilon Data Şurva Girin bu Kutobiyon Denci Network. Despeki Vilon ava am du suica suica ki da beş kem bu çend beşa. İzen am mehtacı çinem suica ki ne? Suica ki jenerek am deyinin. Bigel 4 PC'bin, laptop'bin çoğrişemenin. Tamam mı? Üçteyin ki Robin rapte çeken nobeno. Dehine cable rapte nobeno kompüteri switchi straight through'a. Af cable'a. Çevi cable'ı korbini, çevi otomatik ki behavior korbini. Ava otomatik hem adı ma rapte av kuh el becerikta. Tamam mı? Sahkeni. Ma ava rapte çeker. Üçteyin ki dehin IP adına ve PC'ye de klik eser kompüterden ve ikonu desktop IP configuration. IP'ye gidi deyine. Sadona da sadış istiyorsan. Ek ve afrakama khanı akhiri farkı tebide. Eden hakemi gud ek na çebit ezbejme çiye di ek. Tamam mı? Av ek çu deya vere. Nefsi istiyorsan sadona da sadış istiyorsan. Ek du. Na çebit bejim ek ek. Çünkü ben ek ek karayım. Ek düşü map karin o. Abjare de üçü beşin. Eksi. Baban. Eksi. Tamam mı? Salon o tutu. Salon şu süreç. Ek. Çar. Ava çar IP madana çar kompüter. Nuka ake am connection test ekip ki. Successful. Yani connection hay. Tamam. Nuka dehin dest barmaca kirno vilan ekin. Debejin. V3 bu mapke vilan. Sat nove ve pro. Her vasa beke filan do sat neyme ve ne. İden me du filan eteyim. Aydi eki sada, aydi eki du sada. Tamamen. Hem de rango deyini döşek cüdoken. Sano hitreşi. Rangi işin bu filan sat. Tamamen. İden eve filan sat, eve filan sat. Rangi eki edip karini. Onu bu nezer. Bu vilan da sade. Tamam mı? Efe bez bu tavzı hacim var. Pişti hengi deheyin dest de barna çekirin o vilan ege. Dikilik eki ser switchi de heya CLI. Tamam mı? Enter. Avul tiş bit dahili configuration mode bin. Çağ dahil bin. Peyva en. Şimdi konuf t. Rüstel veri de dest barna çekirin ege. Ben du vilan eteyim, vilan sat o vilan du sat. İden de beji vilan sat aki münahey. Neyme ve çiye? Pro. Veri diyor. Pro. Bu egzir. Her vasa ben vilan eko diyor hey. Taban veri bir de vilan. Yani vilan ek çiye bu sat. Bes de egzir kem doş ve vilan sat ep derken da bişeyim vilan eko di çekem. Vilan eko di münahey du sat. Cör eko di bu vilan. Yani vilan ek bu mu çiye bu du sat. Neyme ve net. Exit. Ava min F suyuca kere du beş. Ek vilan sat, ek vilan du sat. Tamam mı? Piştiyin ki vilan da lazım am port porta barmaca gen. Yani her hendi porta ki bir suyuç ve lazım am barmaca gen. Çoğa Lveri Novi viçiye, novi vi Sake ne bicek Lvinin Taban heke imtihani bu adiyar ne kedin Mozisi hu ben eser sehmi behelin de nove vi porti bu derk edin. Bas yeme otomatiki derk edin. İden af porta ev vi kompüteri nove vi fa sovrup eke. Tamam. Diye veri. De bici interface ava thobete. Interface int. Nove vi çe fa sovrup eke. Hava. Vakti gud if yani az dokhili veri bu. Cemaat. Ava thobete. Switch port. Mod access. Bu çi access? Çünkü av rapta yunno beyni kompüteri u switchi da iden af rapta access'e. Enter. Nefsi tijde bizi switch port access. Second is VLAN space af kompüteri vi porti ve yani hava. VLAN çende zere. İden VLAN zere mevi dosada. De bizi VLAN dosad space'e gidiydi. VLAN dosad. Enter. Piştiyin ki exit. Ava protokolü bu anku barmaca. Fit hem mi o barmaca gen. Diye vi novi vi çiye ekip eken. Tamam mı? İden interfeysi
اف اي اك ب اك اف علامه دوبش يا اه هاو دو نو جيت اس بن بشم سويتش بورد مود اكسس بخو بري ديوني بيساي از شم بريكو سير كيبورد ما سهم اي سهم سيري وبني راخ روستي وراخ جابي سهم سيري كارينين دي مصبرت او كومود بري هندي من ديسون درسته اول یونجی ده دوباره نویسیه و سویش پورت مود اکسس لازمه حرف حرف یه درس بیدن اول ما گوده اینتر پشتی هنگی ده ده بجید چه سویش پورت اکسس اکسس ویلان سپیس اف کمپیوتر وی پورتی و اول ویلان چنده؟ ویلان ساده ویلان ساده اگزید و دوباره اولی چو ده به اف ای سیب ایگه طبعا افراغ من دید دفعه فارغ من ویژو بید سه کنه کار چیا دیوی نویزم اف ای سیب ایگ اصنا نویزم و دیو سهم و کار اینم دو بزبر مسیری اکسس طبعا سکنه سویش پور مود اکسس بو هم می آید اه اول تابعی کش ویلانه اول زر تابعی دو ساده اینم ویلان دو ساده زر انترفیس اوه مای اف ای دوب ای ده نویس مفجانه سویچ پورت مود مود اکسس تمامه سویچ پورت اکسس ویلان تا با یکیش ویلانه سلابه او اگزر اوه ویلان using one switch اف ویلان اگه نچه اگر کار ایران ها ایک سویچه اگر نامه اگه فرگنج و بو و دیگه هید successful اگر فرگنج جوی بو وی لازمه نگه هید چون نه نفسی ویلانه نه فید بشید fail fail اگر هم جوی بو وی فرگنج نه نفسی ویلانه fail تمامه بس اف بو وی successful تمام نوکش وی بو وی successful بج وی بوید زر فل تمامه این پرگرس فل اوه ویلانه کار اینا نو ایک سویچه ام دی ویلان ور گیریم کار اینا نو دو سویچه پا اگم دو سویچ هبن بر ما جواب سالانی درجه ما هد ام دی دو سویچه اینین گل چار پی سی ها دی راب گین و راب دوی وره همیان نفسی خطوه دارن در رابط ده چه که بشتی هنگی ده چه که ده آی پی ها ده به آی پی نه چه بیدن رسالا نه ده بگوست ده سکتور بره ساد و نوتو دو ساد و شست دوشت ایک ایک تمامه اوه ایک دو اوه ایک سی و ایک چار ایک چار تمام الوی رژیم چند تنه ما ویلان ساده های نیمه و پرو ویلان دو ساد نیمه و نه طبعا اف نافه چون آف بید درست در انگاجی دینه دا فرقی بگیم ویلان ساد بلا زر بید افجاره ویلان ساد و و و رنگ اکی دی ویلان دو ساد بلا سور بید تمامه دیدن او و او اوکی دینو که هین برما جای گیم دو اول دو وی پورتی کی سویچی بید درسته وی سویچی دیه سی ال آی اول تشت ای ال بشتین کنف تی اه نوکه دی بیشینی ما دو ویلانه دهیم ویلان ساد نیمه و پرویه اگزیر ویلان دو ساد نیمه و نیته اگزیر تمامه اوه ما دو ویلان چه گیر اف سویچه مگره دو بشت نوکه دو را پورتویه رقم وی نووی وی چه اف ای ایک اپ ایک ایدن انترفیس اف ای ایک اپ ایک دی نفسی تش نویزی سویچ پورت مود اکسس سویچ پورت اکسس
ویلان اف تابه ایکیش ویلانه سور سور دو سال اکزیل دوباره اگه اوه اده و سمو کارینم داب شلیم سانای گد صفر اب ایگه اوه صفر اب ایگه دی سویچ بورد مود اکسس نویسی اوه چکه رابن نو بین کمپیوتری و سویچی دا اه تابه ایکیش ویلانه زر سال اوه چو دیدنو که دورا ویمه ایگو دی همی پورتو دید از من برماجه که اف اف رابطانا بین سویچ و سویچی دا نه و نفسی برمجی ها دیار دی چی بیجی؟ دی بیجی انترفیس اف ای اوه دوب ایک افو انترفیس اف ای دوب ایک اه چی بیجی؟ سویچ پورت مود نو بیجی اکسس اوه رابطانا بین کمپیوتر و سویچی اکسس اوه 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 بس اوه سویچ و سویچی بجنه ترانک ترانک تمام انتر او بو اون بجنه نگی اگزر اوه ما همی پورده وی سویجی و برمجا گرن جماعه دهینا وی سویجی نفسی تشتی دلویره گیری دلویره دوباره گیری لازمه نفسی وی دیدن انترفیسه یعنی داخلی کنفیگریشن مود بین اول جار کنفتی بجنه نگی دشو بجی ویلان صادق بید ویجی گینه دو بش نیمه و پرویا اگزیل ویلان دو سات نیمه و نیده اگزیل نوشی گیره دو بشت نکه دو پورت پورت برمجه گیم انترفیس اف ای اوی ایگب ایگب ایگ نفسی داشت سویچ پورت مود مود اکسس تمامه سویچ پورت اکسس تابه یکیش ویلانه زر زر سادم ساد اگزیت دوباره گه انترفیس دوب ایگ دوراویه دوب ایگ نفسی تش دو بنویس یبه تابه یکیش ویلانه دو ساده چون یه سوره و اگزیت افوم اموی فید بی برمجه گه همی پورت اذا انترفيس اف اي صفر ب ايك اه دي بيجي سويتش بورت مود نو بيجي اكسس بو تشي يجي كي نو بينو سويتش يو سويتش دا اذا ترانك و اكزيت خلاص ابا ابا جي بارما جاب دينو كاين رساله فريقه نو بينو زيرو زيرو فيت جيدن successful novena sorry sorry with gaiden successful novena vi sorry vi zeri fail tamamen novena vi zeri vi sorry fail çünkü ne nefsi bilanina ava filan using two switch tamamen inan vilan emşin çeken bu x switch har vaso vilan emşin çeken bu two switch ava mehemi çekirin bu tafsil hividarım hinte gajd ben سپاس بگوی داری کرنا افتا میا باش گل قطابیانی بیدارم این حوید باش بم سلامت بن افرکا دا بابت سی سی این ای تری سی سکو مرحلا بینج بو بشه نتورک بابت پراکتیکی دی بو شروع بکن باش شاشید گل هوا شیر بکن دست بکن افرکادا هم ده بحثی چکن بحثی راوتین گیگن هم ده چه راوتری دین شولی راوتین گیگن لازم اول تشت هم بخور راوتر را ببینیم تمام دو راوتر جنریک افر راوتر افید گروور راوتر افید دی سویچ افید بونمون سویچ خوی هی افید جی سویچ خوی تمام نیتورکن کیفا منه تدویا دینی تدویا نوینی گل هندک پیسی ها هم محتاجیم نمونه پیسی ها کشوی پیسی ها کشوی بلا دو پیسی بافی بود اول نیتورک ها میم ام کیبل ها کیبل ناف بین ها سویچ و راوتری تو چه طبعا تو چیه وی کار بینی تو چه آریشنی نه اگه تو کار بینی جی مباشر لیده ده ده تمام ها اون دو سابی دو پتر دیار کرد بس پا کیبل رابط نافین سویچ و راوتر را دا کیبل راسته
یعنی فاست ایترنت رابط که فاست ایترنت سری بو زری تمامه اونا بین سویچ پی سی دا نفسی داشت زری بو زری فاست ایترنت بو فاست ایترنت دوباره که فاست ایترنت بو فاست ایترنت اوکی تمام فاست ایترنت بو فاست ایترنت رابطه اونا بین راوتر و راوتر را اوی ساعته تمام ابي بسعد لازم تو بيجي سيريالي ليخيتش سيريال اوكي ابا رابط شو بشتي عندي هم اي بي ابو ديارك عندي بيجيني بونمونة افرخة عندي تحديث كين باش ترى انا بجرى بوان يبين افرخة صاد ونوضو دو صاد شيخ دو هاشت ايك ايك مونة ما يجي كارينو لازم ابا بيتاتشان ايك بونمونة ده یک پشته گیم افرخه نیتورک اگه افسره نیتورک اگه و افرخه نیتورک اگه دیم در نا چه بیت از بجمه سالون و دو سالون شیست برشت یک پشته نه از اون بجمه دو رقمه بون مونه دو یک ویره نفسی پشت یم دو دو بون مونه نا چه بیت یکی کار بینیم چه کمی کاری نه اول نیتورک اگه دیم اگه نازم از بحاره کمه سی بون مونه سی یک بیت یم چند اون مونه ده کیف ما از باید امتحانی میشه داره دهین به چکن سه یازده اوه آی پی وی اوه آی پی وی اوه جی آی پی وی اوه آی پی وی پورتی چکو هر پورت اگه راوتری آی پی خود لازمه هبی اوه پورت راوتری که بیتا راوتری اوه پورت ویه اوه پورت ویه اوکی اوه پورتی ویا چی که بیده راوتری تمامه اوه پورتی ویا بس ام ناده اینه وا چون که اوه سویچ اینه نمحتاجه اوه حکم سکت اینه نقطه تا ده چا بند سور بند چی که بو راوتر نوه که سویچیه حتی تو نبیجی شول که او شول نا کردم تمامه دن ده لازم ام بیجینه شول که ده داخل بی یا سیل آیا اوکی و بسیاری همی گوه ما یک چی گوه چه بجیه؟ بجیه نو ان او نو تمام داخلی مودل سه بیت گوه هم دیگه هوری نگین حالیا لازمه از داخلی پورتی بم ناوی وی پورتی چیه؟ تو دیب ماوسی خوب به سر پورتی ده هیلی سر دیب ده دیاره بس نه حسا چکی فوگست نو که سر به سگه می وید فوگست که ویده سر به لازم از سر به واسه خوب باید سر پورتی ده بوده دیار کردم نام پورتی کار چیه اوکی نام وی پورتی چیه اف ای صفر صفر اوکی به چه داخل پورتی بی لازمه بجی آی این تی انترفیس آی این تی او نام وی ده نیست نام وی چیه اف ای صفر صفر تمام اول ایف هات یعنی از داخل بوم چه ده پیشنگی آی پی ده ده بجی آی پی ادرس تمام آی پی ادرس یه چنده؟ صد و نود و دو صد و شصت و هشت یک یک گل ماسکه به دو صد و پنج میلیون صد و پنج میلیون صد و پنج میلیون صفر یه اینتر آی پی اد بسه آی پی ادرس یعنی آی پی اد تمامه اد یعنی ادرس او آی پی ورگر پشت اینگه دیچا بشم شول که نو شد نو شد داون تمامه اگزید سکنه را اصلا چلی هات کسک بو یعنی شول که بجی اگزید اگه دیب کاری نی داشت وی پورتی بدر کهوم دا به ما راوتر خو همیه و دا اف ایفه بچیدن جا داخلی فی پورتی بم هر نفسی داشت آی این تی نووی وی چیه اس ای دو صفره تمامه دا ایفات از داخل بم نفسی داشت دی بجی آی تی ادرسه چند دست سادو نو دو دو سادو شست داشت دو ایت سادو پینجی پینج سادو پینجی پینج سادو پینجی پینج صفره اوکی این به بچه شول که نوشه یعنی شول بگه تمامه او ویره ساعت ده های وقتی تا ساعت ها بیده بچه کلوب رایت افه تا بده اینجا شش دار او اگزید بو چی کسی که نویدی کسی بو چی که مقابلی این نه شول نا گردم لازم از وی دمه شول حتی اوی شول مهم اوه مهر دو که آی پی دانه همج وی راوتری خلاص همه پورتی بی آی پی ورگید دوباره داخل وی راوتری بند هریجی دیشو بجی نو دی بجی ای ام کول تی دا داخلی مود سی بی دی داخلی چا داخلی بی پورتی بی آی این تی نفسی را داری آی این تی
FA 00 نوعی کاچی. که بیشی IP ادرسه کند سالون رو دو سالشش داشته ایک سالو پنجی پن سالو پنجی پن سالو پنجی پن سفر اینتر چه بیشی شد که نوش همین شد بکنه همچی کسی بو اگزید بانج بیره برکه بین صفر نرا تریبه ایش ایفا را بید داخل وی را تریبه چه داخلی ده بیشی انترفیس نوعی چه اس ای دو سال IP دینه IP ادرسه سادون اولو سادو چیست به هشت دو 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 سادو پنج من سادو پنج من دو سادو پنج من صفر شول بگن ام نا بجنه کلو برای که کل ساعت برین نسه که وقتی بی شول کلو راسه نبی شول حاليا او همی پورتت من شول کر یو مای اس IP اب دمه پی سیا سه کنه بو IP اب ده پی سیا ده هر ده سکتو بره طبعا نوع ایمان انسانم دی آی پی ده سال اون رو دو سال شیست داشت ایک ده تمام ویر ما دیفول گیت وی های بو را تری لازم از گیت وی تب دمه گیت وی چه جماعت اف نتورک اپ کش پورتی بال اپ ده اوی پورتی همی گفت ایتن سال اون رو دو دی آی پی ده سال دو شیست دو هر ایک بیک مانه ایک بیکه اف پورتن بینه گو دی ایک بیکه خلاص بگیریم دی هی اوی دی هی دی سکتور آی پی IP چنده؟ سابون رو دو سابون شست دو هشت سه یازده یه دی دیفول گیتوی ایوه چنده؟ آه بیه سرکدی اخیر پورت را تری سه ایگه تمامه؟ سه ایگه ایگری دیواره بی دی سکتوب طبعا دی هر بیش سابون رو دو سابون شست دو هشت سه ده Before gateway ویژه هر یه سریه مثلا هر سادون رو بلور سه ایگه تمام اما با هر بگل آی پی برگرد بس نوکه که هرک ساله فرایگن وی بو وی سکسسفول چون گیده گیه تایی از وی فرایگن برا تری سکسسفول تمام از وی فرایگن برا تری سکسسفول چون که همی آی پی خود برگرد با هرک اش وی را تری فرایگن بو وی را تری هر سکسسفول بس با هرک امش وی فرایگر بو وی وی نتورکه نتورک ها ایک ده نتورک ها ایک چکو افران خده تحصیل کنه ایک بو نتورک ها سه نا چکو ایکو دو نا نیاسم تمام ها لازم ها ام بیجینه ایکو دو بنیاسم و هم پیچه که رنگ ها دینه دفت بار هم جمعه نهیم ببینه اوکی سکنه اف نت افراخ ها نتورک ها آفلاینه اینکه به تبدیل کلیکه اول نتورکه آی پی به نتورکه خاصه که هم بین اول نتورکه که دیه بوکا تم هوا نتورک کردی درسته هوا بس بونده نوا بس بجانی هم دایم زان کش نتورک هم حکم گود نتورک آیدی وی رخی چنده نتورک آیدی وی رخی سادان و دو سادو شیست و هشت ای صفره چونکه افراخ همی دید لازمه چوار گرن ای او را همه با اوه وی رخی دو صفره تمامه رف نتورک ها وی رخی سه صفر درسته تو مهم سه بده و چرا غم بید درسته اینا سه صفر تمامه ام بیش نوا نتورک آیدی ما سه نوعیت راتین که ده تمامه سه نوعیت راتین که از داوی کپی کن و نتورکه چکی ما چه گری پاش دویم دا سیف کنش همیه چیده هم دی سیف کنیده سر دی سکتو بی نوه آر راوتینگ همون راوتینگ دی سیف یکی چی کرد
اختبار انا الاختيار نكت. تمام كافا نتورك منها لا بس كذي لا بس كذي. تمام اوكي بگرن الویری مچه ایه ام دیمه که این چا اف کمپیوتر دیگه نوی کمپیوتری رایگا راوتینگه ما چند نوع راوتینگه هنه ما های دیفولت و ستاتیک و داینامیکس نو که ام دی ستاتیکی ورگرین اما دستی تو بیشی نتورک کالفی رخی تمامه ام دی داخلی وی سویچی بین اف وی راوتری دی بی مودی سی دا دی چه بیشی دی بیشیه تمام از دی داخلی وی بوی تمامه مودی سه داده چه بشیه من نتورک اکو های رخی دی ایزن دی بشی IP route نتورک آفی رخی کنده سه صفره تماما دی بشی 192.168.3.0 سه صفر یعنی من نتورک اکو وی رخی دا دی بشی من نتورک اکو های وی رخی تماما 155.155.155 صفره یه چه گهیه برای که SE.0 ات اسفی صفر هکت تو اکیمت چی که دهمی گفت آقید بجی اینتر اوکی او چون دواره ام ویدو بین دواره وی راوتری وی راوتری ده چه بجیه من نتورک اکا هیل وی رخی یعنی ویری ده بجیه وی رخی من آید نفسی خط باید جمعید ده چه بجیه بجیه آی پی افون ام ایدا فراز من بجیم اکسیت اول شنی بجیه آی پی راوت چند صدو نوتو دو صدو شست و هشت ایک صفر مناهیل بره صدو پینجی پینج صدو پینجی پینج صدو پینجی پینج دو صفر هکه تجویل گهیا دو بره که اس ای ها بره که اس ای دو صفر یعنی هر دو عدد بو اس ای دو صفر اول چو یعنی هر دو لازم انو که ایک و دو بگیرن که اندو جواب بینیم گنده ایک جواب تمام سکید وی گهش دو درسته چکی مگوته وی الوی رخی من اف نتورک های سه صفر مگوته وی الوی رخی من چند تا x صفر اوه هکه خون من نداش x صفر سه صفر هم زانن همو وی رخی همی چوار گرد ایک به ایک یعنی ایک صفر ویره چوار گرد ایک سیب ایک سیب یازده سیب ده یعنی سیب صفر ویره چوار گرد دوب ایک دوب صفر دوب دو یعنی دوب صفر تمامه یعنی دوب صفر اوه حالت استاتیک دستی ام بجینه من نتورک اکو های دوی رخی اوه تمامه کدون یه کدی بگیم اوه دینو که نو که چکین ام دینو که یا داینامیک هاگه اوتوماتیکی او بخوبین دابا تو کشکی بزانی یلای باشه بس هاگه این دیگه دینو گه هیتو فیلت نگشت حالت استاتیک چو حالت اینو که حالت داینامیک او بخو بخو لیب گاریدون تماما دی بیجی راوتر کنفتی دی بیجی آی پی نیتورک بیران باش نهید امش ساکن اجی خود دی فید چم بی راوتر او اس پی اف راوتر او اس نگه لکره کتن بس از ما بیدی همین او اس پی اف ده به رقم اگل برده راوتر او اس پی اف رقم اگل کیفات ده اما ده چه بیجی ده نیتورک ایت بیجی از ایت وی راوتر ایده بیجی تا چه نیتورک ها ایو وی و رابط اوه و اوه و نه نیتورک ها ای کب صفره و تب صفر وی و رابط هم بگو که بلی دیگن دیو بیجی ده بیجی نیتورک ها چند صد و نود و دو صد و شصت و هشت یک صفر یا های که اوس و کیم و دو صد و افرادی به صفر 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 دو صد و بینی بینی اول چه جماعت ریورس ورلد کارت ماسکه مونه او خو آی پی ماسک ادرسی به دو صد و پنج بین دو صد و پنج بین دو صد و پنج بین صفر بازی تو بالعکس که یه بالعکس لیکه تمامه اوکی و لازم اپش دینگی چه بچه ایریا اگه ایریا خودمونه ایک
تماما نفسي تشتي بو دبوراكي بو نتورك دي هر نفسي اريو لازم ارجلي كان دورة بتبقى ادو يوربتا تشتي اكسد خلاص عم بهي نادي سويتي او شو في روتري سي ال اي او بي ام كونفتي كيسو مقال افا ملو احصاب شو رابطة في روتري فا دب صفر كيبل ايوه ويو سيب صفر تماما إذن في روتري دي بجي اتشاهي طبعا دي اول بجي روتر و اس بي اف ما قلت ده لازم الفيريجي في روتري جي بجي ده هر دو روتر نفس رقم بجي نتورك نتورك وچان تهات صادو نوتو دو صادو چيز دو سي صفر رفرس ماركة قال اريا چان ايك ما قلت اراخي دي ايك براخي جي لازم بجي اريا ايك دوباره که اوه بو چنده بو دو صفره دو صفر هر ایریا ایک و ایک زیر ام به این رساله که تیست که اوه اگه فرقت بو به فیل دوباره چکی ترال داری دو هندک جارا فیل کبنه ایلا سی چار تیست اگه که ایرس فیل سکسسفول تمام مثلا اگه نمیچند گیرم حتی با سکسفول به جا امتحان هنجی گل اگه که اوه اوتوماتیکی بچه تأخیر بیدن جمعه تمام جا هندیش و بیت هین محاوله بکن سه چهار پنج رساله اگه بگی و فرای کن که هگه نگهش نشین تمام ویدارم این ویدیو با بیتا چه مفای اول راوتینگ و نوع استاتیک و داینامیک سپاس بگه داری کنم.